14واں روزہ بعد از نماز فجر سورہ توبہ کی آخری 2 آیات 21 مرتبہ پڑھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فَإِن تولوا فقل حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ بعد از نماز ظہر الحمد شریف 40 مرتبہ پڑھیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بعد از نماز عصر دعائے کرب 25 مرتبہ پڑھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ بعد از نماز مغرب پنجم کلمہ استغفار 1 تسبیح پڑھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استغفر اللہ ربی من کل ذنب اذنبتہ عمدا او خطأ سرا او علانیۃ واتوب الیہ من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم انک انت علام الغیوب وستار العیوب وغفار الذنوب ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بعد از نماز عشاء 20 رکعت نفل بطور صدقہ اور 1 تسبیح سورۃ اخلاص پڑھیں۔ بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم